اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ السلام علیکم۔ اڄ دی کہاݨی دا موضوع ہے کہ لالچیاں دے شہر اچ ٹھڳ بکھا نہیں مردا۔ تساں اے مثال اکثر سݨی ہوسی تے اڄ تہاکوں میں اس کہاݨی دا واقعہ سݨینا۔ ہک ٹھڳ ہوندا ہے، او ہک گدھا رکھی پیا ہوندا ہے۔ او گدھے دے منہ دے وچ سونے دیاں اشرفیاں پا کے اوندے منہ کوں بند کر ݙیندا ہے۔ بند کر کے منڈی دے اتے گھن ویندا ہے۔ منڈی دے اتے گھن ویندا ہے، منڈی دے اتے ونڄ کے تے اوندے منہ جس ٹائم کھلیندا ہے تاں او سونے دیاں اشرفیاں ڈھاوݨ لڳ ویندیاں ہن۔ سارے لوگ جیڑھے اتھوں دے وپاری ہوندن، او متوجہ تھی ویندن۔ اوندے کول پچھدے نے، "کے راز ہے؟" او آہدا ہے بھئی اے جیڑھا گدھا ہے، اے جس ٹائم ݙیکھدا ہے میرا مالک پریشان ہے یا مونجھا ہے، تے سونے دیاں اشرفیاں ݙیوݨ لڳ ویندا ہے۔ اتھوں دے لوگ بڑے تعجب نال پچھدن، "بھئی یار، ایندی قیمت کتنی ہے؟" او اوندی قیمت ݙسیندا ہے، "اتنی ایندی قیمت ہے، 50 لکھ، لکھ۔" جیندی وارے دے وچ آندا ہے، او سارے ڳالھیاں کریندے ویندے، کریندے۔ آخر او آہدا ہے بھئی 2 لکھ روپے دا میں ݙیساں اے گدھا۔ ہک وپاری آندا، او آہدا، "ٹھیک ہے، میکوں منظور ہے، میکوں ݙے۔" او 2 لکھ روپے دا اس کوں نا او گدھا ݙے کے، او سونے دیاں اشرفیاں چا کے تے اپݨے گھر آ ویندا ہے۔ اتھوں دے جیڑھے منڈی والے لوگ ہوندن، او سارے اس گدھے کوں گھن کے تے اوندے گھر جس ٹائم ویندن، ݙیہدن، مونجھے تھی کے ٻہہ ویندن، بھئی گدھا ہݨ سونے دیاں اشرفیاں ݙیسی۔ گدھے کتھاں سونے دیاں اشرفیاں ݙیوݨے ہوندن؟ جیڑھا ٹھڳ ہوندا ہے، او انہاں کوں ٹھڳ کے آ ویندا ہے۔ انتظار کریندے کریندے بالآخر انہاں کوں سمجھ آ ویندی ہے، بھئی اے ہک ساݙے نال ٹھڳی کر ڳئی ہے۔ او سارے اتھوں دے جیڑھے محلے والے ہوندن، او لالچی سارے اس ٹھڳ دے دروازے تے پہنچ ویندن۔ جس ٹائم اتھاں پہنچ ویندن، دروازہ ناک کریندن، کھڑکیندن، تاں اوندی بیگم کوں آکھدن بھئی او کنتے ڳیا ٹھڳ؟ او آکھدی ہے، "کونی ودا، تے تساں انتظار کرو، میں کتے کوں بھیجینی ہاں، تے کتا اس کوں سݙ آسی۔" او آہدن، "کتا تے بندے کوں سݙ آسی، اے کیویں ممکن تھی سڳدا ہے؟" او آہدی، "تساں ٻہو۔" کتے کوں، او بیگم کوں سارا پتہ ہوندا ہے قصے کہاݨی دا، او اس کوں سمجھایا ہویا ہوندا ہے۔ بہرحال، او کتے کوں پچھلے دروازے والے پاسوں کڈھیندی ہے، پروں تاں او ٻیٹھا ہوندا ہے آپ، او اڳوں اڳوں کتا، پچھوں پچھوں او جیڑھا ٹھڳ ہوندا ہے، او آندا پیا ہوندا ہے۔ او جس ٹائم پہنچدے ہن، انہاں کوں پچھلی ڳالھ گدھے والی بھل ویندی ہے۔ او آہدن، "یار، ڳالھ ایویں ہے، اے کتا توں ساکوں کتنے دا ݙیسیں؟" او آہدن، "اے کتا وکاؤ نہیں۔" او آہدن، "نہیں، نہیں، نہیں، کتا توں ساکوں ݙے تے اساں کتا گھن کے ویسوں۔" او آہدا، "کتے دا لکھ روپیہ گھنساں۔" او آہدن، "ٹھیک ہے یار، توں لکھ روپیہ گھن، ساکوں کتا ݙے۔" او لکھ روپیہ گھن کے تے کتا انہاں کوں ݙے ݙیندا۔ کتا گھن کے اتھاں پہنچ ویندن۔ او ہک جیڑھا بندہ گھن ویندا، اوندے کول غلام ہوندن۔ او ہک اپݨے غلام کوں آہدا، "ونڄ شے گھن آ، کوئی سبزی گھن آ بازار دے وچوں۔" تھوڑی ٹائم گزردا ہے، او غلام اوہدا نہیں آندا۔ او کتے کوں بھیجیندا بھئی ونڄ، ونڄ کے تے غلام کوں گھن آ، کیونکہ کتا تاں بندے کول آندا ہے۔ جس ٹائم کتے کوں ٻاہر کڈھیندا، کتے کیڑھے، کتا اوہدا او ٹھڳی کیتی کھڑا ہوندا ہے، نہ کتا ولدا ہے، نہ غلام ولدا ہے۔ وت پریشان تھی ویندن بھئی وت اساں نال ٹھڳی کر ڳئی ہے۔ سارے کٹھے تھی کے تے وت اوندے دروازے تے، اڄ اس کوں نہ چھوڑیسوں۔ اتھاں جس ٹائم اوندے گھر پہنچدن، تھوڑی دیر ٻہندن تاں او جیڑھا ٹھڳ ہوندا ہے، او وی آ ویندا ہے۔ جس ٹائم آندا ہے، او اپݨی بیوی کوں مخاطب کر کے آہدا ہے، "تیں انہاں دی کوئی اس تس کیتی ہے؟ انہاں کوں شے کھوائی پلائی وی؟" او آکھدی ہے، "نہیں۔" بس اے ڳالھ کریندی ہے، او جیب دے وچوں چھری کڈھیندا ہے، اپݨی بیوی دے پیٹ وچ مار ݙیندا ہے۔ بیوی خونو خون زمین دے اتے لت پت تھی ویندی ہے۔ او جیڑھے اتھوں دے لالچی ہوندن، بڑے حیران پریشان بھئی یار، تیں ساݙے پچھوں اپݨی بیوی دا قتل کر سٹیا ہے، پاگل انسان۔ او آہدے، "نہیں، اس تہاݙی اس تس کیوں نہیں کیتی؟" بہرحال بڑے پریشان، او آہدن، "پریشان نہ تھیوو، اے میݙا روز دا کم ہے۔" او منجھ دا سنڳ گھن آندا ہے، منجھ دا سنڳ گھن کے اوندے سر دے اتوں وتیندا ہے۔ بیوی اٹھی آندی ہے، کیونکہ او ساری ہک پلاننگ ہوندی ہے۔ جیویں او ٹھڳی ہوندا ہے، بیوی اوندی اوندے کول وݙی ٹھڳ ہوندی ہے۔ بہرحال، او جس ٹائم اتھوں اٹھدی ہے، او حیران تھی ویندن، "اے کیڑھی ڳالھ؟" او آہدن، "اے جیڑھا سنڳ ہے منجھ دا، اے دنیا دے وچ صرف میݙے کول ہے، اے ٻیا کیندے کول کونی۔" تے اس وجہ توں جس ٹائم ہوندا ہے، اے کھیݙ لڳے، مویاں کوں میں زندہ کر گھننا۔ او بڑے حیران تھی ویندن، او آہدن، "یار، اے منجھ دا سنڳ۔" او آہدن، "نہیں، کیونکہ اے میں نہ وچیندا، اے ویچݨ دی شے نہیں، اے دنیا دے وچ صرف میݙے کول ہے۔" او آہدے، "نہیں، ساریاں ڳالھیاں چھوڑ، ساکوں منجھ دا سنڳ ݙے۔" او آہدے، "5 لکھ روپیہ گھنساں۔" او 5 لکھ دے اتے ہک جیڑھا بندہ ہوندا ہے، لالچی ہوندا ہے، او 5 لکھ دے اتے لالچ دے وچ آ کے تے او 5 لکھ دا سنڳ گھن ویندا ہے۔ رات کوں ٹائم تھیندا ہے، او آہدے، "بیوی میݙا سر کھا ویندی ہے، کیوں نہ ایندا سر ٹھپ سٹاں؟" او بیوی کوں مریندا چھری، بیوی خون نال تلے، او سکون دا سم ویندا بھئی سویرے جو اٹھساں، جگا ݙیساں۔ سویر تھیندی ہے، سارے محلے والے جیڑھے ہوندن، اس وچ بھئی یار کشمکش وچ بھئی ݙیکھو، راتی اپݨی بیوی کوں مارے، سویرے او کیویں جگیسی؟ سویر تھیندی ہے، او سنڳ چا کے اپݨی بیوی دے سر توں وتیندا ہے، کتھاں ہوندا ہے، اس نال وت ٹھڳی تھی ویندی ہے، ٹھڳ انہاں کوں وت چونا لائی کھڑا ہوندا ہے۔ بیوی ٹھڈی تھئی پئی ہوندی تے بیوی مر ویندی ہے۔ او آہدن اڄ اس کوں نہ چھوڑیسوں۔ بس ہݨ ختم تھی ڳئی ہے، اس نال ٹھڳی دی انتہا کر چھوڑی ہے۔ سارے ویندن اس کوں پکڑیندن، گھروں پکڑ کے ٻوری دے وچ بند کریندن، ٻوری بند کر کے اس کوں سمندر دے وچ لو لاوݨا ہے، اس کوں ٻیا کتھائیں نہیں چھوڑنا۔ سفر کریندے ویندن، سمندر کافی دور ہوندا ہے، رستے دے اتے او تھوڑی تھکاوٹ محسوس کریندن، او آہدن یار کیوں نہ تھوڑا ریسٹ کر گھنوں، اس توں بعد ریسٹ کر کے وت اس کوں سمندر وچ بھکا آسوں۔ او سارے سم ویندن، تاں ہک اتھوں ہک جیڑھا ٻکریاں والا ہوندا ہے، ایڑ چریندا ودا ہوندا ہے، چراوا جیکوں اساں آہدے ہیں، ایڑ والا، او اتھوں گزردا پیا ہوندا ہے تے او آکھدا ہے بھئی یار، اے ٻوری کیوں ہلدی پئی ہے؟ او ٻوری دے نزدیک ونڄ کے ٻوری دا جس ٹائم منہ کھلیندا ہے تاں اندر وچ ٹھڳ پیا ہوندا ہے۔ اس کوں آہدا ہے بھئی خیر ہے، کیویں تیکوں ٻوری پا؟ اس آکھیا یار، میں تاں اپݨی کزن نال پیار کرینداں تے اے میکوں پرناوݨ ویندے پئن تے میں نہ پرنیندا، تے اس وجہ توں میکوں زبردستی میݙی شادی کراوݨا چاہندن۔ او آہدے ٹھیک ہے یار، ایویں ہے، توں ٻوری بند تھی ونڄ، توں پرنیج، پیسے والے ہن، تیݙے کول پیسہ آ ویسی، میں تاں اپݨے پیار دی قربانی نہ ݙے سڳدا۔ ٹھیک ہے، او اس کوں ٻوری بند کر کے، اوندا جیڑھا ایڑ ہوندا ہے، بھیݙاں ٻکریاں، او گھن کے گھر لڳا ویندا، ٻوری بند تھی کے پیا ہوندا ہے۔ جس ٹائم او اٹھدن، انہاں دی اکھ کھلدی ہے لالچیاں دی، او آہدن ڄلو اس کوں ٹھڳ کوں لوڑ آؤ۔ ونڄ کے سمندر وچ بھکا کے بھئی ٹھڳ دا اڄ جیڑھا نا اساں ستیاناس کر چھوڑے، خاتمہ کر چھوڑے۔ جس ٹائم گھر والے پاسے آندن، شہر والے پاسے، بھیݙاں، ٻکریاں تے او جیڑھا ٹھڳ ہوندا ہے، او لت تے لت چاڑھ کے ٻیٹھا ہوندا ہے، یار، اے کے؟ اے کیویں واپس آ ڳئی ہے؟ تاں او اوندے کول مخاطب کر کے آہدے، یار، تیکوں سمندر ہی لوڑ آئے، توں کیویں آ ڳئی ہے؟ او آہدے، جس ٹائم تساں میکوں سمندر ہی بھکایا نا، اتھاں ہک جل پری آئی۔ تاں او جل پری جیڑھی ہئی، اس میکوں آکھیا بھئی تیکوں اے جیڑھے لوڑ ہن، تاں اے کیوں بھکائن تیکوں؟ میں انہاں کوں آکھیا بھئی اے میں تاں اپݨی ہک کزن نال شادی کرینداں، پسند دی شادی کرینداں، میکوں او پسند ہے، میکوں کوئی زر دولت کجھ شے نہیں چاہیدی، میکوں صرف اپݨی کزن چاہیدی ہے۔ تے اس وجہ توں میں انہاں اس آکھیا بھئی اساں تے اتھاں شادیاں کیتے ہوئے ہیں، ساکوں تاں اتھاں کافی رشتے درکار ہن۔ تاں او جیڑھے لالچی ہوندن، وت انہاں دے ذہن دے وچ لالچ آ ویندا ہے۔ او آہدن، یار، اے تاں پاگل ہے، اے تاں چھوڑ کے ول آیا ہے، کیوں نہ اساں زر دولت دے پچھوں، اس کوں آہدن، میں پرنینا، ہک آہدے میں پرنینا، سارے، او آہدن، کوئی مسئلہ نہیں، تساں سارے ڄلو تے میں تہاکوں پرنانا۔ ساراں کوں ٻوری بند کر کے سمندر دے وچ بھکا آندا ہے، جان چھٹدی۔ اتھوں کوئی مثال بݨی ڳئی ہے کہ لالچیاں دے شہر وچ ٹھڳ بکھا نہیں مردا۔